Alors, dans la première vidéo, on a parlé sur les 4 composants ou bien les composants internes d'un ordinateur qui ont la base d'un ordinateur. Il y a une carte mère, un support sur lequel on fixe les composants. On fixe un processeur qui exécute le traitement des données. On fixe une RAM qui est une mémoire vive très rapide mais volatile. Et aussi le disque dur, une mémoire de stockage lente. Et voilà, notre ordinateur est complet. Bien sûr, il y a d'autres composants, mais à l'intérieur, on n'a besoin que ça pour pouvoir utiliser un ordinateur. Donc, une fois qu'on a notre ordinateur, comment on introduit les données dans cet ordinateur et comment on a exploité les résultats. يعني عندنا حنايا هو عندنا بيسي واجد ولكن عندنا اللي غيدير لنا التريتمون ديال لي دوني، عندنا اللي غيدير لنا لو ستوكاج ديال لي دوني، ولكن شكون اللي غيدخل لنا دوك لي دوني وشكون اللي غيخرج لنا les résultats. Alors, il faut avoir des outils ou bien des organes qui nous servent à rentrer les informations et une fois que ces informations sont traitées, qui nous le ressort. Ça, ce qu'on appelle les périphériques. باش نشرح لكم هاد les périphériques. Les périphériques veut dire les équipements qui sont à la périphérie de mon ordinateur. périphérie نقدروا نعنيو بها محيط entourage. يعني عندنا unité centrale. unité centrale هي اللي كتجمع لينا لي كومبوزون بربعه اللي قلنا. اذا هما ديك لي زوتي اللي كيكونوا في l'entourage ديال l'ordinateur وكيكون عندنا دو تيب ديال لي périphériques. كاينين لي périphériques d'entrée tout ce qui nous sert à rentrer les données. هما لي périphériques d'entrée يعني هما اللي كيخولوا لينا اننا ندخلوا لي دوني ديالنا، ندخلوا لي زانفورماسيون ديالنا l'ordinateur, la machine. Par exemple, عندنا un webcam permet à nous d'enregistrer l'image. كتخلينا اننا ندخلوا واحد l'image. كاينه la souris. Une fois غنكليكي نديبلاسي نسيليكسيوني انا راه سيزيت واحد الدوني. كاينه لو clavier. كاين microphone pour enregistrer le son. كاينه une manette. هادي كنحتاجوها في le jeu pour diriger un personnage par exemple. Et enfin كاين le scanner. وكاين le type الثاني هو le périphérique de sortie. Tout ce qui nous sert à sortir les résultats. هو اي حاجه غتمكننا اننا نشوفوا لي ريزولطا، غتعطينا لي ريزولطا. بحالاش كاين عندنا هوت بارلور. هوت بارلور كيخلينا انه كيخرج لينا الصوت، يعني بيريفيريك دو سورتي. كاينه ليكرون. حنا ملي غندخلو لي دوني بحال مثلا قلنا المثال ديال الكالكولاتريس، دخلنا واحد العدد غنديرو عليه واحد لوبيراسيون. اون فوا غنكليكيو حنا على اونطري غتخرج لنا لو ريزولطا. ديك الريزولطا فين كنشوفوها نيت في ليكرون. كاينه لامبريمونط كيمكن لينا اننا نطبعو لي ريزولطا. كاين بليزيور بيريفيريك ولكن انا خديت لكم ليسونسيال يعني اللي غتقدروا تحتاجوهم دائما. بتيت ريزومي عندنا لا رام، ديسك دور، كارت مير، بروسيسور. ce sont les composants internes يعني دوك اللي ميمكنش لينا نشوفوهم حنايا في لو بيريفيري دو لورديناتور. هادو ديما كيكونوا في الداخل ديال لورديناتور. كاين عندنا لي بيريفيريك هما اللي كنشوفوهم دايرين بالاورديناتور ديالنا. عندنا مثال كاميرا، عندنا ميكروفون، عندنا هوت بارلور، عندنا كلافي، عندنا سوري، عندنا سكانر، عندنا امبريمونط، عندنا مانيت. هادو هما اللي كيكونوا دي زوتي اللي كيكونوا في لونتوراج ديال
البيسي ما يمكنش لينا نشوفوهم لداخل. On passe à la deuxième partie. On a dit que l'ordinateur se compose d'une partie matérielle et d'une partie programme. قبل ما ندوزو للتعريف ديال لي بروغرام، قبل ما ندوزو لي زوكزامبل، نقدر نعطيكم واحد المثال باش تفهموا مزيان شنو هو البروغرام. Apprenons à un adulte ou bien un enfant qui ne sait pas jamais comment conduire un vélo. Jamais conduit de vélo à toute sa vie. حنا غنجيبو هداك لادولت ولا داك لونفون، غنعطيوه بيكالا، نقولو ليه الو خود هاد البيكالا وركب عليها سوقها، وغنخليوه. ابخي فاش غنرجعو غنلقاوه انه تمكن منها، يعني ولا كيركب عليها كيسوقها غادي مزيان. الا سولنا شنو الفرق ما بين من قبل ومن بعد، غنلقاو بلي dans son cerveau il a créé un programme pour piloter son corps et le vélo. يعني انه في الدماغ ديالو دار واحد برنامج، خلق واحد البرنامج، واحد الكود كيفاش هو غادي يتحكم بالجسد ديالو وبالبيكالا في نفس الوقت. يعني انه لو كان ما خلقش داك لو بروغرام il est incapable de conduire sa vélo. يعني انه داك البروغرام هو اللي خلاه كيفاش يتحكم بالذات ديالو وبالبيكالا ديالو، وتمكن انه يخلق واحد التوازن بيناتهم ويمشي بها. Alors dans l'ordinateur c'est la même chose. Le programme sert à développer une faculté ou résoudre un problème ou bien effectuer une tâche. نقدروا نعرفوا هنايا بلي لو بروغرام حتى هو واحد سلة ربط اللي كتربط ما بين l'ordinateur و l'utilisateur. Donc une fois l'utilisateur بغا يدير une opération ou bien gérer des tâches، ما غيمشيش نيشان هو غير يدخل عند البروسيسور اولا عند الديسك دور اولا عند تما وغيبدا يطبق. ميمكنش، ضروري كيخص واحد البروغرام اللي هو غيسيزي فيه لي دوني ديالو و l'ordinateur غيدير عليه لو تريتمون، من بعد غيعطي لي ريزولطا. ناخدو مثال. Pour calculer ou bien faire une opération, j'ai besoin d'un programme qui montre à l'ordinateur comment calculer. يعني باش نحسب ولا باش ندير واحد العمليه كيخصني واحد البرنامج اللي غيخليني انا ندخل لي دوني ديالي، غيعطيني فانا ندخل لي دوني ديالي، l'ordinateur غيدير لو تريتمون ومن بعد غيعطيني انا ريزولطا. On peut utiliser l'ordinateur comme un instrument de musique, un agenda, une machine à écrire ou bien pour rédiger un courrier. Mais il faut un programme adéquat. يعني البيسي ديالي راه وقت ما بغيت نرجع شي حاجه نقدر نرجع، بغيت نرجع ان انسترومون دو ميوزيك يعني نعزف به موسيقى يمكن ليا، اون اجندا يعني نسجل فيها انايا لي نوت ديالي يمكن ليا، اون ماشين ا اكرير باش نسيزي دي دوني نكتب نطابي شي حاجه انا باغيها يمكن ليا، ريديجي ان كوري يعني انا باغي نصيفط واحد الكوري الكترونيك يمكن ليا. مي ضروري كل حاجه كيكون عندها ان بروغرام ديالها. الو كوم ريزومي هاد لو بروميير بارتي، عندنا ان اورديناتور اللي هو واحد لا ماشين مركبه من جوج ديال لي كومبوزون، عندنا بارتي ماتيريال وعندنا بارتي بروغرام. بارتي ماتيريال كتكون مقسمه على جوج، كيكونوا عندنا لي كومبوزون انترن و لي كومبوزون اكسترن اللي كيتسموا لي بيريفيريك. في لي كومبوزون انترن عندنا le processeur, la RAM, le disque dur et enfin la carte mère.
هاد 4 هما اللي كيكونوا ضروريين. في لي بيريفيريك عندنا دو تيب، عندنا بيريفيريك دونتري et périphérique de sortie. Périphérique d'entrée, c'est tout ce qui nous sert à rentrer les données. Et périphérique de sortie, tout ce qui nous sert à sortir les résultats. وفي la partie الأخرى عندنا programme. Programme عندنا plusieurs programmes. حنا خدينا منهم عطيتكم ابسط امثله. كاين عندنا كالكولاتريس، كاين عندنا اجندا، كاين عندنا ريديجي ان كوريي، بليزيور بروغرام. اللي ما فهمش شي حاجه انا مستعده نعاود نشرحها له. وان شاء الله الى رجعت القرايه بالنسبه لو ماتيريال غنديروا واحد الحصه ديال البراتيك باش انكم تعقلوا على كل حاجه بوحدها.